غزل جا ٻه ٽي بند آهن. تون وري آ وري مند ملهار جي. تون وري آ وري مند ملهار جي. مان ڦٽي پيان نئين سر ڪنهن وڻڪار جي. تون وري آ وري مند ملهار جي. مان ڦٽي پيان نئين سر ڪنهن وڻڪار جي. مرڪ منهنجي ته توسان ئي مشروط آ. مرڪ منهنجي ته توسان ئي مشروط آ. هاء تون ئي ته مهندي جي مهڪار جي. منهنجو زرخيز جوڀن اڙي تو بنا. منهنجو زرخيز جوڀن اڙي تو بنا. ڄڻ اڃايل کي پاڻي آ درڪار جي. منهنجو زرخيز جوڀن اڙي تو بنا. ڄڻ اڃايل کي پاڻي آ درڪار جي. ديس مون لئي ته آ ڄڻ امان جون اکيون. ديس مون لئي ته آ ڄڻ امان جون اکيون. ديس هوشو جي نعري جي للڪار جي. تون نهائين جا لهجو رکين رک ڀلين. تون نهائين جا لهجو رکين رک ڀلين. ڪو نه ايندو وري تو ڏي ڪنڀار جي. ڪو نه ايندو وري تو ڏي ڪنڀار جي. تون نهائين جا لهجو رکين رک ڀلين. تون نهائين جا لهجو رکين رک ڀلين. ڪو نه ايندو وري تو ڏي ڪنڀار جي. ڪو نه ايندو وري تو ڏي ڪنڀار جي. هڪ ٻيو غزل ان جا چند شعر آهن. عشق ڇاهي انت ڇاهي جائزو ورتو وڃي. عشق ڇاهي انت ڇاهي جائزو ورتو وڃي. هن عمر مان ڪو نه ڪو ته فائدو ورتو وڃي. عشق ڇاهي انت ڇاهي جائزو ورتو وڃي. هن عمر مان ڪو نه ڪو ته فائدو ورتو وڃي. آبشارن جا عقيدا پاڻ تي لاڳو ڪري. آبشارن جا عقيدا پاڻ تي لاڳو ڪري. آبشارن جا عقيدا پاڻ تي لاڳو ڪري ۽ پکين جي شاعري مان هائيڪو ورتو وڃي. آبشارن جا عقيدا پاڻ تي لاڳو ڪري ۽ پکين جي شاعري مان هائيڪو ورتو وڃي. درد جي تشريح ڪري هن لوڪ کي سمجهائجي. درد جي تشريح ڪري هن لوڪ کي سمجهائجي. درد هڪ سوغات آهي ذائقو ورتو وڃي. دل هئي درياء هو چانڊاڻ هئي. تو پڄاڻان بس رڳي مانداڻ هئي. دل هئي درياء هو چانڊاڻ هئي. تو پڄاڻان بس رڳي مانداڻ هئي. هڪ مڇي جيئن هٿ مان نڪري وئي. هڪ مڇي جيئن هٿ مان نڪري وئي. زندگي بس ايتري مهماڻ هئي. هڪ مڇي جيئن هٿ مان نڪري وئي. زندگي بس ايتري مهماڻ هئي.